قد عظمت فللأمجاد بانيها ومن يسعى إلى العليا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مدرسہ اسلامی انوار قرآن دروائے سادی سوال کے ماں موبائل سرا وتی گوشی سرا واس گوشداری ہر وقت سوال جواب گوشداری منی والد صاحب گوشی اچ فائدہ نہیں تشن گوشداری عمل تو نہ کنے گوشی نما من دل پروش کنا گائے اگر ماں یلا بھی دی چیزا تو آیا منی والد صاحب گناہ گار بھی یا نبی تم نے عزیز بچار اگر تو لوٹے کے تئی والد صاحب گناہ گار بھی سمجھتے نا تو اگر لوٹے کیا مزید گمراہ یعنی تو کا مبتلا بھی بھی مزید یعنی کہ اللہ ایک گرفت تو کا بے گڑا تو یعنی آئی گا پچی دلا بیارو واز و چیزیں ختم کنو دوبارہ وہ تھی گانا و مانا شروع کنو بلی تی والے صاحب ہم گلا بالو بھی کہ منی چوک کے واز گوش دار گا منا وشنبو نمہ منی چوک گانا گوش دار گا بلی کے دستا انی کا تو گلا بالو بھی اترا اللہ عقلی بدان یک پیتی آرہ کہ عقل نیست یک پیتی کی آئی آرہ مطلب شی دماغ جند نیس نو تو آئی گپا و تی دینہ یلا دیئے باندھ تر اوشی تی نماز قبول نما تو نماز یلا دیئے پونشی تر اوشی تی رمضان روچک قبول نما گوڑے تو روچک دارا یلا دیئے اگر تی پیت مطلب شی کی آئی آرہ شعور نی آئی تو کا انسانیت نی آئی تو کا خدا ترسی نیس تی گوڑا تی چی مطلب ہے کہ تو مطلب شی کے وطی مطلب شی کے دینہ یلا دیئے تئی پیت ورشے کے تئی مطلب گوشانا قیامت تا سرپ مام بی بی اگر تو تھی پیتے گپا گانا شروع کنے انو تو اگر تو عمل کنے یا نہ کنے سمجھتے نا بلے تو گانا چی بچے تگے تو کشے میں پنچ ٹیم نماز کنا گاؤں تو کشے کے مار وقت سوال جواب گوش دارا گاؤں دینے تو کاؤں تو وہ تھی قبرہ وپسے نا تھی پیت تھی قبرہ نے گو تئی پیت تھی قبرہ نے گو پا وپسے یہ واسطہ کہ تو کشے کے من زد دکی ہوتی پیتے گپا اور میں وہ تھی دینہ یلا دیں اور میں وہ تھی مطلب اسی کے گانا مانا گوشداری کے منی پیت منا چوکشی بختاور تر اللہ پاک عقلی داتا اللہ پاک قرآن تو کا فرمائی نہیں وَإِن جَاهَدَا كَالَا أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِي عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا اگر تھی پیت مات جاہل مطلب اسی کے دینہ چھی دور آ رہا شعور نے آ تارا گوشی کے تو شرک بکن گوڑا تو کنے آ تارا گوشی تو خدا آئے رہا یلا دے تو گوڑا یلا دیے آ تارا گوشی کے تو دینہ مزود اولو کان آباؤں لا یعقلون شیء ولا یهتدون قرآن کو شکایت تھی پتا رب کہ عقل توش ماننی بختا وری وڑی گپ مجا مرد مارا خام خا پریشان مکا تو وتی ای وڑی مطلب چیزاں بادے تو تھی دماغ وت سوچ بھی کر کہ تو وت تر اللہ شعوری داتا تو وت جانے کہ تو عمل کنا گئے اگر تو مطلب اسی کہ چوڑا زندگی کو آزین گئے اولی تھی زندگی چی بتا نو چی ترا وہ معلوم ہے تو انہوں نندے کہ منی پیتا منا چھو گوشتا منی پیتی وڑ گوشتا اگر منی علی بھی دی منی پیت گناہ گار بھی نبی پیت وطی کبرہ وپسی تو وطی کبرہ وپسی تی پیت گناہ گار بھی نبی رندی گپی بلی اول تو تبا بے تی زندگی برباد بھی تی قیامت برباد بھی چیہ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم میں کب غلط بھی نہ کرنا تو اگر گوشتا میں گانا گوش داری نہ تو منا نقص دیے نہ زید نہ عمر نہ بکر نہ کسیارہ سمجھتے نا اور پتا یعنی کہ تی جندے زندگی تبا بھی اگر ترا اللہ پاک ہدایت داتا بختاور تو نو پتے گپا کا ضد کرے ماتے گپا ضد کرے دیکھ سنگتی باندر اس کے ترکشی ارے یہ مفتا تو شم کوشدا رگا تو نو یلا دے کی چیزاں گانا پر کو دی موبائل دیکھ رن سرا گانا مانا را دے کہ ترا مطلب سے سنگت دی کوش بھی بو ترا اللہ عقلی بنا بس پتو ماتا نی گپا صرف دنیا ہی حوالہ تک و صاحبهما فی الدنیا معروف بس دنیا تو کار جیو جان بیکا ارچی گوشی لبیک بیکا ترکاری پرمائی لبیک بیکا باقی آتی دینے تو کا مداخلت کا فلا تو تے ہم اللہ کو شگائے با گوشی ما مسلمان پا بشاہ نبی منی پیتو مات ناراض ما تی پیتو مات تی کبرہ وپسی کو تی پیتی کبرہ کیے گو ایٹی ما کے طرح برا کبرہ تی پیت ہونے گو یا تی مات پیتی خاندار ہونے گو تو وطا چا برباد کرے وطی زندگی چا دبا کرنے کہ پیتو مات منا چوشا ما زدو کئی کسی ارچی کا اتارا نقصان دا ولا تزر وازرۃ وزر اخرى کا وتر کا دومیے بنتن چی تبابی وتر تباگت من یهد اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له یہ گپ یاد بدار باقی شی اگر منی گپ ترندا ہر چیزا برال کدی معالج دا بری بھی جرائی بھی کا کدی آپریشن بھی کا کدی بغیر آپریشن علاج بھی لیکن تی گپ بالکل نامناسب ہے کہ پیت منا چوشی نما گانا گوش بداری گنا منی پیت گنا گار بھی اما تو یمن گنا گار بھی آپ پیت گناہ گار بھی نبی رندی نا آپ پیت کے چوشی ذہنے کی آئی ہوتی واسطہ شر ایر کو تا قبر واسطہ
آ قبر آئیے ہوتی واسطہ برابر کو تا اللہ غفور رہی بھی معاف بھی کہوں معاف کا باقی پری ایوڑی پتانی گپا اگر چھکی وطار برباد بھی کہوں گوڑا آئیے ہوتی جندے نہ ہلی آئیے جندے نہ ہلی کسی وطار نہ ہل کان وہ اللہ پاک کا سر ہدایت بھی دا کسی وشی نہ بھئی منا دنیا ہے کسی گپے پروانی منا کسی آجت نہیں منا کسی پروانی من وطی اللہ را گتا ولا يخافون اللومت اللہ ام اللہ قرآن تکا فرمائے نو کسی ملامت یہ پروانہ داری یہ اوڑے ناکو یہ اوڑے تھرو یہ اوڑے سنگت یہ اوڑے مردم موچے کی کشی تونو نوکی مولا یہ تونو مزنے بزرگی یہ تونو چھئی یہ تونو مزنے مزنے سوپی یہ گوڑ پری گپت ہوتی نماز یلا دی پری گپت ہوتی شر تلاوت یلا دی پری گپت ہوتی نیکیاں یلا دی عجیب دنیا ہے قد عظمت فللأمجاد بانيها ومن يسعى إلى العليا